إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. منی دوست و عزیزاں، عزت مندیں گوشداروکیں مسلمانیں برات و گہاراں، تمامیں تعریف، حمد و ثنا، کبریائی و مزنی، بزرگی واجہی اللہ رب العالمین ءِ واسطہ زیبا و زیب دینت کہ اللہ تبارک و تعالی کل کائنات ءِ خالق و مالکیں، رب روزی رسانیں۔ اللہ رب العالمین بلوٹی ہرچی کت کاں، اللہ رب العالمین ءَ جست کنوک نے۔ اللہ رب العالمین وتی گنجیں نام و صفاتانی تہا تن تنہائیں۔ اللہ رب العالمین بے مٹ و بے مثالیں۔ اللہ رب العالمین وتی بادشاہی ءِ تہا، وتی واجہی ءِ تہا تن تنہائیں۔ سمجھگ ءَ درود و سلام بہ بی واجہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذات اقدس ءِ سرا کہ واجہ محمد صلی اللہ علیہ وسلم اللہ تبارک و تعالی ءَ تمامیں پیغمبراں چہ آخری ءَ دیم دات، بلے واجہ ءِ شرف و عزت تمامیں پیغمبراں چہ مستریں۔ درود و سلام بہ بی واجہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ذات اقدس ءِ سرا کہ واجہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ اے امت ءِ خاطر ءَ بازیں تکلیف برداشت کو۔ ہمے دین اسلام ءِ سرکنگ ءِ خاطر ءَ نبی صلی اللہ علیہ وسلم چہ وتی میتگ و دیار ءَ چہ در پدر کنگ بی۔ بالآخر دین اسلام مارا و شمارا سر بیت۔ دوست و عزیزاں، اللہ رب العالمین ءَ چہ دعا بکنیں کہ اللہ رب العالمین منا اے موضوع کہ من زرتا حق سچ بیان کنگ ءِ توفیق ءَ بداں۔ رند چہ بیان کنگ ءَ اللہ تبارک و تعالی مارا و شمارا کل امت محمد صلی اللہ علیہ وسلم ءَ گوشدارگ ءِ توفیق ءَ بداں۔ منی عزت مندیں گوشداروکیں مسلماناں، ما یک موضوع ءَ گپ جنگ لوٹاں۔ آ موضوع دوست عزیزاں، عزت مندیں گوشداروکیں مسلماناں، اش انت کہ لا الہ الا اللہ۔ لا الہ الا اللہ چیے؟ لا الہ الا اللہ ہما مشن ایں، ہما پروگرام ایں کہ ہر پیغمبر کہ وتی قوم ءِ تہا کیت، وتی قوم ءَ دعوت داں، درستاں چہ پیسر لا الہ الا اللہ ءِ دعوت ءَ داں۔ لا الہ الا اللہ ءِ معنی مطلب ہمشیں کہ اللہ تبارک و تعالی چہ علاوہ دگہ معبود برحق نیست، دگہ عبادتانی لائق نیست، دگہ واجہی ءِ لائق نیست، صرف اللہ تبارک و تعالی ایں۔ ہر پیغمبر ءَ وتی قوم ہمے دعوت داتا کہ اے منی قوم، شما لا الہ الا اللہ بوانے، شما کامیاب بے۔ ہمے وڑا مئے پاکیں نبی صلی اللہ علیہ وسلم درستاں چہ پیسر وتی لا الہ الا اللہ ءِ دعوت ءَ اعلانیہ وتی قوم ءَ دیگ لوٹی۔ یک روچے نبی صلی اللہ علیہ وسلم کوہ صفا ءِ سرا اوشتیت، پاد کیت، توار کاں، یا صباحا، یا صباحا، سجیں قوم جمع بی کہ بروئے محمد صلی اللہ علیہ وسلم باریں چی گوشگ لوٹی۔ اے ٹیم ءَ نبی صلی اللہ علیہ وسلم وتی قوم ءَ چشیا چہ ساری دعوت نہ داتا لا الہ الا اللہ ءِ۔ سجیں قوم جمع باں، مردم جمع باں، حتیٰ کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ گپ ءِ گوشدارگ ءِ واسطہ ہر مردمے اگر اتک نہ کاں، وتی غلامے، وتی مردمے راہ داں کہ برو محمد باریں چی گوشگ لوٹی۔ نبی صلی اللہ علیہ وسلم کوہ صفا ءِ سرا اوشتاتا، توار کا مردماں، مردم درو جمع آں۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم تمامیں قوم ءَ مردماں جست کاں، اے منی قوم، شما منا چونیں مردمے دیستا؟ من شمئے توکا 40 سال عمر گوازینتا، من شمئے توکا چونیں مردمے بیتگاں؟ من چونیں انسانے بیتگاں؟ تو تمامیں قوم، تمامیں مردم بیک زبان گوشاں، جربناک صادقا امینا، اے محمد، تئی شپ روچ مئے دیمایاں، ما ترا دیستا تا کسانیا تا ہنینا تک۔ اے محمد صلی اللہ علیہ وسلم، جربناک صادقا امینا، اے محمد صلی اللہ علیہ وسلم، ما تئی توکا بازیں شری دیتا۔ مئے توکا تو بہترین انسانی و بہترین جوانی بیتگے۔ تئی ردوم مئے دیمائیں، تئی جوانی مئے دیمائیں۔ اے محمد، تو ہمیشہ راست گوشتگ و راستگوئیں انسانے بیتگے۔ اور پدا راستگوئی گوما ساتھ ساتھ تو یک امانتدار انسانے جوڑ بیتگے۔ تئی نیمگا چہ ما ہچ وڑیں خیانت نہ دیستا۔ یعنی قوم، سجیں قوم با یک زبان واجہ محمد صلی اللہ علیہ وسلم ءِ ہمے گپ ءِ تصدیق ءَ کن اور وتی زبان ءَ چہ اقرار کن، گوشی کہ اے محمد، تو مئے توکا شریں انسانے جوڑ بیتگے، شریں انسانے بیتگے۔ ما ترا ہمیشہ راستگو دیستا، ما ترا شریں انسانے دیستا۔ نبی صلی اللہ علیہ وسلم پدا وتی ذاتی ای کردار پیش کنگا چہ بعد، وقتی کہ ذاتی کردار مردم صحیح بی، انسان ہر میدان توکا کامیاب بی۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم دگہ گپے جت۔ فرمائنتی واجہ نبی صلی اللہ علیہ وسلم، اے منی قوم، اگر من بگوشاں اے کوہ پشتا، اے کوہ پشتا یک لشکرے پیداگیں، شمئے سرا حملہ کن، شمارا تباہ کن، شمارا ختم کن، شما یقین کنے؟ تو درستاں با یک زبان گوشت، ہاں، محمد صلی اللہ علیہ وسلم، مارا یقینیں کہ اگر تو گوشے کوہ پشتا یک لشکرے پیداگیں تو مارا یقینیں، ما تئی گپ سرا یقین کنیں۔ تو ہمے وڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ منی قوم، اگر شمارا منی سرا انچو یقین ہست اور انچو باوری ہست اور منی امانتداری و منی سچائی شمارا یقینیں، گڑا اے منی قوم، قولوا لا الہ الا اللہ تفلحوا تملک العرب والعجم۔ اے منی قوم، شما لا الہ الا اللہ بوانے، شما کامیاب بے اور کامیابی شمئے مقدر بی۔ اور اے دو سپر پاور کہ موجودہ دور ءَ ہستاں پیغمبر صلی اللہ علیہ وسلم ءَ کہ قیصر و کسرا، آ شمئے محکوم باں، شما آنی حاکم بے۔ لا الہ الا اللہ بوانے، تملک العرب والعجم، عرب و عجم شما یعنی مالک بے اور شمئے سرا کس حکومتی و بادشاہی کت نہ کاں، شما چہ وتی غلامی ءَ در کائے۔ ہمیدا نبی صلی اللہ علیہ وسلم ءِ جوابا قوما انکار کو۔ ابو لہب کہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ ناکوا، نبی صلی اللہ علیہ وسلم ءَ بددعا دا، گوشتے، تبا لک یا محمد، الہذا جمعتنا۔ اے محمد، تئی دست بپرشاتاں۔ بددعائے دا نبی صلی اللہ علیہ وسلم کہ تو مارا ہمے واسطہ جمع کتا کہ ان نترک آباءنا، کہ ما وتی پت و پیرکی دین ءَ یلہ بدییں۔ نبی صلی اللہ علیہ وسلم ءَ دکھ بی، باز تکلیف بی کہ منی ناکو من لا الہ الا اللہ دعوت ءَ دیگاں اور منی دعوت ءَ ٹکرائینگائیں اور بددعا دیگائیں۔ اللہ تبارک و تعالی پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ گستاخی دوست نبی۔ اللہ تبارک و تعالی جبریل علیہ الصلوۃ والسلام دیم دات، قرآن زرت آت، فرمائتی، تبت یدا ابی لہب و تب، ابو لہب دست دوئیں بپرشاتوں، تباہ و برباد ببات۔ مانا گوشگ اشیں کہ لا الہ الا اللہ اولی دعوت ایں دوستو عزیزاں۔ لا الہ الا اللہ مانا مارا شمارا سمجھگ لوٹی۔ کافراں سمجھت اگر لا الہ الا اللہ نی زبان آسان بگوشتینے گوشت کتگا، بلے آ سمجھتا کہ ما لا الہ الا اللہ وانی، ہر کار، ہر چیز مارا اللہ مطابقہ کنگ لوٹیت۔ اور ہرچی کہ معبودان باطل کہ ہستاں، ہرچی کہ باطل معبود کہ ہستاں، آ درو ٹکرائینگ لوٹاں، ہما رسم و رواج کہ دین اسلام مخالفاں، آ ٹکرائینگ لوٹاں۔ تو لہذا چمشاں لا الہ الا اللہ اے دعوت قبول نہ کو۔ ہمیں وڑا ابو طالب کہ نبی صلی اللہ علیہ وسلم واجہ دعوت دا، ناکوا نبی صلی اللہ علیہ وسلم، نبی صلی اللہ علیہ وسلم مدد کو۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ منی ناکو جان، یا عمی قل لا الہ الا اللہ، اے منی ناکو لا الہ الا اللہ بوان۔ ما قیامت روچا اللہ تبارک و تعالی نزدیکا تئی سفارشا کناں، تو صرف دلیل پیش کناں کہ منی ناکو لا الہ الا اللہ وانتا، تو اے منی ناکو لا الہ الا اللہ بوان، فانی احاج بک عند اللہ، ما اللہ تبارک و تعالی نزدیکا جھگڑا کناں کہ منا منی ناکو لا الہ الا اللہ وانتا۔ لیکن ناکوا سمجھت و زانت کہ من لا الہ الا اللہ بواناں، منا وتی سجیں پت و پیرکی رسم درو ختم کنگ لوٹاں، منا محمد تابع بیگ لوٹی، منی قبر، منی بت، اے ایشاں کہ من یلہ بدیاں، من قوم منا شگان جاں، شگانا ترست۔ گڑا گوشتی، اخترت النار علی العار، اے محمد، ما آس قبول کتا، بلے ما عارا قبول نہ کناں، ما شگانا قبول نہ کناں۔ تو نبی صلی اللہ علیہ وسلم پریشان بی کہ منی ناکو پرچا لا الہ الا اللہ وانگا نہیں۔ پریشان غمگین، اللہ تبارک و تعالی فرمائیں، انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء۔ اے منی محمد پریشان مبی، اے منی دوست، اے منی حبیب پریشان مبی، لا الہ الا اللہ۔ اگر تی ناکو نہ وانگائیں، ہدایت آئی نصیبا نہیں، تو ما آئی واسطہ ہدایت نہ لکھتا، ہدایت تئی دستا نہیں۔ تو لہذا ناکوا لا الہ الا اللہ نہ ونت اور دوزہ آئی مقدر بی۔ یعنی لا الہ الا اللہ یک کسانیں لفظے، کسانیں جملے، بلے آئی فضیلت، آئی مرتبہ، آئی منزلت ہمینچکیں کہ انسان جہنم چہ بچارینی۔ ہمیں وڑا یک یہودی چکے کسانیں ہمیشہ نبی صلی اللہ علیہ وسلم کرا شتا اتکگا۔ نبی صلی اللہ علیہ وسلم آئی ہر وقت خیالداری کت۔ نبی صلی اللہ علیہ وسلم مشفقیں پیغمبریا، تو چندے وقت اللہ رسول صلی اللہ علیہ وسلم گونڈو نہ دیست۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم جست پد کت، آئی چارگا شت۔ تو چارتے گونڈے چک آخری وقتاں وتی، آخری وقتا تو نبی صلی اللہ علیہ وسلم ہما گونڈو کرا شت، گوشتی، اے گونڈو، لا الہ الا اللہ بوان، اللہ تبارک و تعالی ترا جہنم آسا چہ بچارینی۔ اے گونڈو چارت وتی پت نیمگا کہ برے ما اے محمد صلی اللہ علیہ وسلم گپا بگراں یا مگراں، منی پت بریں چی گوشی۔ گڑا ہما گونڈوئے پتا گوشت، اطع ابا القاسم، تو محمد ابو القاسم گپا بگر۔ اے گونڈو لا الہ الا اللہ ونت و آہی روح پرواز کو، یعنی وفات کو۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ لوگا در اتک اور نبی صلی اللہ علیہ وسلم چہرہ خوش بیگایا، فرمائنتی، انقذہ اللہ من النار، کہ اللہ تبارک و تعالی یک مردمی لا الہ الا اللہ وجہ چہ جہنم چہ بچارینت۔ ہمیں وڑا نبی صلی اللہ علیہ وسلم زندگی توکا اگر ما بچاریں، نبی صلی اللہ علیہ وسلم ہم ہر وقتا ہمے لا الہ الا اللہ دعوت دا۔ نبی صلی اللہ علیہ وسلم معاذ رضی اللہ تعالی عنہ یمن نیمگا دعوت میدانا یک مشنی راہ داتگا۔ گڑا اودا نبی صلی اللہ علیہ وسلم فرمائے کہ معاذ، تو وقتی کہ یمن روگا ئے، درستاں چہ پیسر تو وقتی کہ اودا روئے، اودے مردماں چی دعوت دیئے؟ آہاں اے بگوش، حق اللہ علی العباد ان یعبدوہ ولا یشرکوا بہ شیئا۔ اے معاذ، وقتی کہ تو یمن روئے، درستاں چہ پیسر مردماں لا الہ الا اللہ دعوتا بدے۔ لا الہ الا اللہ دعوت معنی ہمشیں کہ مسلماناں درست اللہ عبادتا بکنے، اللہ گوما کسی شرک مکنے۔ ہمے وڑا موسیٰ علیہ الصلوۃ والسلام بارہ یک حدیثے ہستیں کہ نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں، ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ موسیٰ علیہ الصلوۃ والسلام اللہ تبارک و تعالی ذکر بارہ، اللہ تبارک و تعالی یاد بارہ یک چیزے لوٹت۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام گوشتی، یا ربی علمنی شیئا اذکرک و ادعوک بہ۔ اے اللہ، موسیٰ گوشگائیں وتی ربا، موسیٰ علیہ الصلوۃ والسلام، اے اللہ، منا یک ہنچیں گپے بگوش گوں، منا یک ہنچیں یعنی تعلیمے بدے، منا یک ہنچیں شریں فائدہ چیزے بگوش گوں کہ آ فائدہ، ہما ذکرا و ہما گپا، شریں گپا چہ من ترا یاد بکناں اور ترا چہ دعا بلوٹاں اور ترا چہ وتی دعایاں بلوٹاں۔ گڑا اللہ تبارک و تعالی فرمائیں، قل یا موسیٰ لا الہ الا اللہ، اے موسیٰ، تو لا الہ الا اللہ بوان۔ اے ذکر منی کہ من ترا دیگ لوٹاں، تو لوٹے کہ تو من یاد بکنے اور آئی ذریعہ چہ منا چہ بلوٹے، اے موسیٰ، لا الہ الا اللہ بوان۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام چی جواب دا؟ گوشتی، یا ربی، کل عبادک یقولون ھذا۔ اے اللہ، اے و ہنچیں ذکرے، ایک ہنچیں کلمہ اے کہ ایشی سجیں بندہ تی گوشگا، منا خاصیں یک ذکرے بگوش گوں۔ گڑا اللہ تبارک و تعالی چی جواب دا؟ قال یا موسیٰ لو ان السماوات السبع وعامرهن غيري والأرضين السبع في كفة ولا إله إلا الله في كفة مالت بهن لا إله إلا الله۔ اے موسیٰ، اے لا الہ الا اللہ کسانیں گپے نہیں، اگرچہ منی سجیں بندہ، سجیں انسان منی اے لا الہ الا اللہ وانگایاں، اے موسیٰ، اگر تو گوشے کہ اے منی بندہ سجیں لا الہ الا اللہ وانگایاں، اے موسیٰ، یاد بکن، اگر لا الہ الا اللہ یک شاہیمی یک سریا ایر ببی اور سجیں آسمان و زمینانی آبادیں مردم یک سیڑیا بباں، زمین و آسمانانی آبادی یک نیمگا بباں، لیکن مالت بهن لا الہ الا اللہ، اے موسیٰ، لا الہ الا اللہ وزن انگا زیادہ بی۔ اے موسیٰ، تو اشیا کم سمجھگائے کہ یعنی سجیں بندہ من ای دعایا کنگا، ای ذکرا کنگا، لا الہ الا اللہ وانا، تو من ترا ہمے ذکرا دیگا، پرچا کہ ای ذکر کسانیں چیزے نہیں کہ سجیں آسمان و زمینانی آبادیں چیز، ہرچی کہ اللہ تبارک و تعالی پیدا کتا، یک سیڑیا بباں شاہمیے، اور لا الہ الا اللہ یک سیڑیا ببی، مالت بهن لا الہ الا اللہ، اے لا الہ الا اللہ وزن انگا زیادہ بی۔ اے لا الہ الا اللہ وزن، دوست و عزیزاں، منی عزت مندیں گوشداروکیں مسلمان، چی واسطہ زیادہ ہیں؟ ہمے واسطہ زیادہ ہیں کہ اے لا الہ الا اللہ توحید ہیں۔ اے لا الہ الا اللہ، اللہ گوما شرک نہ کنگے وعدہ ہیں۔ اے اللہ تبارک و تعالی گوما دوستی ثبوت ہیں کہ اے اللہ، ترا چہ ابید دگہ کس عبادت لائق نہ ہیں۔ اے اللہ، ترا چہ علاوہ دگہ کس انچو ہر گپ آئی زیرگے لائق نہ ہیں۔ یا اللہ، ترا چہ علاوہ کس سجدہ لائق نہ ہیں۔ یا اللہ، ترا چہ علاوہ کس رکوع قابل نہ ہیں۔ یا اللہ، ترا چہ علاوہ کس نذر و نیاز قابل نہ ہیں۔ چاہیے کس چوشیں شخصیت نہیں کہ ہر چیز دات کت بکاں۔ اے لا الہ الا اللہ معنی۔ حدیث توکا کہتے ہیں، صحیح حدیث ہیں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، قیامت ءِ روچ ءَ یک شخصے، ہنچیں شخصے ہستیں کہ آئی ءَ ہچ وڑیں نیکی نے۔ اللہ تبارک و تعالی حکم دا فرشتہ کہ اشی نیکی، فرمائنا کہ اشی نیکی نیستیں۔ اللہ تبارک و تعالی، فرشتہ جواب دیا، اللہ تبارک و تعالی، اے شخص ءَ یک بطاقہ ہستیں، یک کارڈے ہستیں، آ کارڈ ءِ سرا لا الہ الا اللہ نوشتہ ایں۔ اللہ تبارک و تعالی فرمانی اشی بیارت، شاہمی یک سری ایر کننتے، انسان ءِ سجیں زندگی ءِ بدیاں یک نیمگا ایر کناں، اے لا الہ الا اللہ وزن بی، تو اے لا الہ الا اللہ ءِ وجہ چہ اے شخص اللہ تبارک و تعالی آئی ءَ بچارینیت۔ مطلب چی ایں؟ کہ اے لا الہ الا اللہ یک ہنچیں فضیلت والا ایں، یک ہنچیں درجہ والا ایں چیزے کہ انسان آئی ءَ وتی زبان ءَ ذکر ہم بکاں اور انسان وتی دل و دماغ ءِ توکا اے لا الہ الا اللہ ءِ مطلب و معنی ءَ وتی دل توکا بداریت۔ ہمے وڑ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم یک صحابی ءَ آ جست کن، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم میدان جہاد ءِ فضیلت و ثواباں باز گوشی، گڑا اے شخص گوشی، اگر ما، اے محمد صلی اللہ علیہ وسلم، اگر ما لا الہ الا اللہ بواناں، گڑا منی واسطہ چی بی؟ گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی کہ تو لا الہ الا اللہ بوان، کامیابی تئی مقدر بی، کامیابی تئی واسطہ آسان بی۔ تو آ شخص لا الہ الا اللہ وانی تو میدان توکا دور کا، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ ہمراہانی گوما شامل بی گوں، گڑا آ شہید بی۔ گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم کہ فرمانا، عمل قلیل و اجر کثیر، اے شخص لا الہ الا اللہ وانت، عمل نہ کت، بلے لا الہ الا اللہ وانگا گوں آئی ءَ بزاں کمکیں عملے کت، لیکن آئی ءَ بازیں ثوابے و بازیں فائدہ حاصل کو۔ ہمے وڑا یک حدیث توکا یک واقعہ کہتے ہیں کہ اللہ، ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ یک روچی اللہ رسول صلی اللہ علیہ وسلم ما ندی، اللہ رسول صلی اللہ علیہ وسلم مئے کرا نندوکا، پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم پاد اتک شو۔ تو دیر تک اللہ رسول صلی اللہ علیہ وسلم مئے کرا نیت۔ ما سمجھت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ان یقطع دوننا، کہ مارا اللہ رسول صلی اللہ علیہ وسلم چہ مارا چہ دیر بی، بتکاں یکیا شہید کو، بتکاں یکیا جت۔ ما ہمے پریشانی ءَ اتیں۔ گڑا دیر ءَ تک ما اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ندی، ما گڑا اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ مجلس ءَ پاد اتکیں، اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءِ شوہاز ءَ در اتکیں کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم باریں کجا بی، چو مہ بی کہ دشمنی اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم جت۔ گڑا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ ما شوہاز ءَ لگتیں، ما چارے کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم یک باغے آئیں۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم ءَ من آواز دا کہ ابو ہریرہ، ما گو جی، فرمائیتی کہ ما ادایاں۔ تو ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ ما ای باغ چپ چاگردا پل ءَ، تو ہما آپ کہ در کیتیں جوئے، چمی جوا چہ آپا چہ ما پترتاں تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم دیست۔ گڑا ما اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم حال دا کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم تئی پشتا مردم پریشان اَں۔ تو ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم منا وتی کوش مبارک چمپل داتاں، گوشتی ایشاں بزیر برو، یعنی تاکہ مردماں یقین بہ بی کہ ما ہستاں سلامتاں۔ تو برو اولی مردم، ہر مردمیا کہ ترا اولا ملاقات کو، اولی مردم کہ تو دیست، اگر آئی لا الہ الا اللہ گواہی دات، لا الہ الا اللہ ونتے، بشرہ بالجنہ، آئی جنت خوشخبری بدے۔ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمانی کہ ما خوشی خوشی در اتکاں ڈنا۔ اولی مردم کہ من ملاقات کو، اولی مردم کہ من دیست، آ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ کہ ما دیست، اولی ملاقات کہ منی ملاقات کہ بی، اولی مردم کہ ما ملاقات کو، آ عمر رضی اللہ تعالی عنہ۔ گڑا وقتی کہ گوشی ما ملاقات کو، من گو خوشخبری بی بی تئی واسطہ، تو لا الہ الا اللہ ونت، لا الہ الا اللہ وانے، اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم ای وڑیں خوشخبری داتا۔ عمر رضی اللہ تعالی عنہ حدیث ہستے کہ عمر رضی اللہ تعالی عنہ، فضرب بین ثدیی، گڑا نبی صلی اللہ علیہ وسلم منی سینے در، حضرت عمر، ابو ہریرہ فرمانی کہ من لاگریں مردمی تاں، عمر رضی اللہ تعالی عنہ چو جلیلیں جریئیں مردمی، آئی یک بکسی، یک تونسی بقول بلوچانگا من جت سینہ سرا، گڑا خررت لإسطی، من پشت نیمگا چی پدا کپتاں۔ من گو عمر رضی اللہ تعالی عنہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم من ای بشارت داتا، یعنی ای چمپل داتگاں، گوشتی ہر کہ لا الہ الا اللہ وانی، آئی جنت خوشخبری بدے۔ اور عمر گوشی من جت، من کپتاں۔ وقتی کہ من عمر کہ جت، گوشی من پاد اتکاں، من عمر نیمگا چک نہ جا۔ من پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم نیمگا اتکاں، من ترس لرزتاں کہ پدا عمر من مجا۔ عمر چو جلالی صحابی ء۔ گوشی عمر منی پشتا گونا، گوشت کجے اللہ رسول صلی اللہ علیہ وسلم؟ من گو اللہ رسول صلی اللہ علیہ وسلم باغائیں۔ ما اتکیں پدا اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا، گڑا من گو اللہ رسول صلی اللہ علیہ وسلم، تو منا ای خوشخبری واسطہ ای گپ گوشتا، بلے اللہ رسول صلی اللہ علیہ وسلم، ما خوشخبری عمر رضی اللہ تعالی عنہ داتا، عمر رضی اللہ تعالی عنہ منا ای وڑا مشتے جتا اور ما کپتگا۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم عمر جست کو، عمر تو پرچہ جتا؟ فرمائیتی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم، اگر ای مردم، ای قوم صرف لا الہ الا اللہ گپا و اشکنا و آہاں جنت خوشخبری تو دیا، ای گڑا مردم فیتکلون، اللہ سرا بھروسہ کنا، نندا دگہ ہچ نہ کنا، لا الہ الا اللہ مارا بس ہیں۔ گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، ٹھیک ہے، عمر صحیح گوشے، بلے ای کلمہ یک ہنچیں کہ ایشی توکا ہنچیں تاثیری ہستے کہ ای انسان دنیا اور آخرت نجات ذریعہ بی۔ ہمیں وڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ، ہر یک انسانے، ہر یک مردمے، ہر یک مسلمانے کہ آئیے آخری کلمہ، آخری گپ دنیا چہ روگا بی لا الہ الا اللہ بی، سکرات موت چہ پیسر آخری گپ، آخری قول آئی لا الہ الا اللہ بی، تو آ کامیاب ہیں اور آ اللہ تبارک و تعالی آئی جنتا کاں، آئی گناہ تبارک و تعالی درستا معاف کاں۔ بلے مسلمان لا الہ الا اللہ معنی، مقصد، لا الہ الا اللہ تعلیم مارا شمارا درستاں سمجھگ لوٹی، زانگ لوٹی کہ ما زبان لا الہ الا اللہ بوانیں، فضیلت والیں، درجہ والیں چیزے، بلے ایشی معنی و مقصد ہم بزانیں کہ اے چچکیں بلاہیں ثوابے اور چچکیں بلاہیں فضیلتے، اور اللہ چہ علاوہ دگہ کسی دیما جکگ، اللہ چہ علاوہ دگہ کسی غلامی نہ کنگ، اللہ تبارک و تعالی چہ علاوہ دگہ کسی عبادت نہ کنگ اور دگہ کسی واسطہ نذر و نیاز نہ کنگ، ای اللہ تبارک و تعالی لا الہ الا اللہ معنی و مقصد ہمشی۔ مرچی ما شما مسلمان لا الہ الا اللہ وانیں دوست و عزیزاں، پدا ہم شرک ہم کنیں۔ لا الہ الا اللہ وانیں، قبر و زیارتان رویں۔ ما لا الہ الا اللہ وانیں، قبر والائیں توار کنیں۔ ما لا الہ الا اللہ وانیں، پدا ہم مئے معاملات کافرانی گوما ہستاں۔ تو لہذا دوست و عزیزاں، مارا شمارا لوٹی کہ ما ای وڑیں معاملاتاں ما لا الہ الا اللہ وقتی کہ وانیں اور لا الہ الا اللہ مطلب و مقصداں بزانیں۔ لا الہ الا اللہ مقصد مطلب ہمشیں کہ انسان اللہ تبارک و تعالی چہ علاوہ کسی گوما شرک مکن۔ تو اے لہتی حدیث تاں ما شمئے خدمتا عرض کتاں کہ لا الہ الا اللہ ذکر اور لا الہ الا اللہ معنی و مطلب کہ انسان اللہ تبارک و تعالی گوما کسی شریک مکن۔ تو اللہ تبارک و تعالی چہ دعائیں کہ اللہ رب العالمین مارا و شمارا نیکیں عمل کنگے توفیق بداں۔ اللہ تبارک و تعالی مارا و شمارا لا الہ الا اللہ معنی و مطلب و مقصد سمجھگے توفیق بداں۔ اللہ رب العالمین لا الہ الا اللہ تعلیم کہ مئے شمئے دل و دماغانی توکا اللہ تبارک و تعالی پیدا بکاں اور اللہ رب العالمین مارا شمارا وتی غلامی توفیق بداں۔ لا الہ الا اللہ معنی و مقصد ہمشیں دوست و عزیزاں کہ لا الہ الا اللہ انسان، انسان غلامی چہ کشیت، اللہ تبارک و تعالی غلامی نیمگا کاری۔ اللہ رب العالمین چہ دعائیں کہ اللہ رب العزت مارا شمارا ہرچی کہ ما اشکت و شما، ما گوشت و شما اشکت، اللہ رب العالمین مارا شمارا اشانی سرا سمجھگے اور عمل کنگے توفیق بداں۔ اللہ رب العالمین دعا بکنے، ہر مسلمانے، براتی، عزیزی، ہر جاگہ اسپتالانی توکا یا لوگانی توکا بیماراں، اللہ تبارک و تعالی آہاں شفاء کاملہ عاجلہ نصیب فرمائینت۔ اور خاص کر مئے یک شیخ، شیخ سیف اللہ بہرام بلوچی مبلغ واعظ، آئی والد صاحب کراچی ءَ بیمار ایں، اسپتال توکا ایں، بیمارستان ایں۔ اللہ تبارک و تعالی واجہ شفاء کاملہ عاجلہ نصیب فرمائینات۔ اور ہر مئے مسلمانے کہ دگہ کہ آئی ما شما زانیں یا نہ زانیں، درستاں کہ بیماراں، اللہ تبارک و تعالی آناں شفاء کاملہ عاجلہ نصیب فرمائینات۔ اور ہر مسلماناں کہ آہانی جائزیں حاجتاں اللہ تبارک و تعالی آناں پورا بکنات۔ ہر مسلمانے وتی اولادانی ذریعہ پریشان حالیں، اللہ تبارک و تعالی آنی اولاداں نیک صالح بکاں۔ بے اولادیں برات و عزیزاں، مئے گہاراں، اللہ تبارک و تعالی اولاد نصیب فرمائینات، نیک صالح اولاد نصیب فرمائینات۔ اللہ تبارک و تعالی مارا اور مئے اولاداں درستاں نمازی و دیندار بکنات۔ اللہ رب العالمین مئے قوم حفاظتہ بکنات۔ ہر جاگہ مسلمان تکلیفاں، تنگاں، خاص کر فلسطین ءَ، غزہ ءِ توکا مسلمان تکلیفاں، اللہ رب العالمین آہانی مدد بکنات۔ خاص کر مئے قوم بلوچ، بلوچستان ءِ تہا ظالمانی شکنجہ چیرایاں، ظالمانی ظلم چیرایاں، اللہ رب العالمین آہانی حفاظتہ بکنات۔ آنی مال و جان، عزت و آبرو اللہ تبارک و تعالی حفاظتہ بکنات۔ اللہ تبارک و تعالی مئے قوم بلوچ ءَ وت مت شیر و شکر بکنات۔ اللہ تبارک و تعالی مئے قوم ءَ وت مت اتفاق و اتحاد بکنات۔ اللہ تبارک و تعالی ہرچی کہ مئے قومانی واسطہ، مئے بلوچ قوم واسطہ دشمنی کن، اللہ رب العالمین آہانی دیما وت بوشتات۔ آمین یا رب العالمین۔ اور ہرچی کہ آخری دعا ہمشیں کہ ہرچی کہ مئے براتی عزیزی وفات بتا شتا، اللہ تبارک و تعالی مئے مات یا دگہ عزیز بتگاں، رشتہ دار بتگاں، مئے پت، مردمی ہرچی کہ شتا، پتی، ماتی یا گہاری، چہ مارا چہ پیسر شتا، اللہ تبارک و تعالی آہانی کبیرہ صغیرہ گناہ معاف بکنات، آہانی قبراں پراہ روشن بکنات، اللہ تبارک و تعالی آہانی درجاتاں بلند بکنات، اللہ تبارک و تعالی آہاں گوں ما درستاں ہوریا جنت الفردوس ءَ نصیب بکنات اور ہمیشہ وتی دعایانی توکا وتی مسلمانیں براتاں یاد بکنت، بے حال مبے۔ خاص کر منا ہوں وتی دعایانی توکا یاد بکنے۔ اللہ تبارک و تعالی مارا شمارا درستاں مسلماناں حیا ایمان بکاں۔ آمین یا رب العالمین۔ بارک اللہ فیکم۔